Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve ensemble pour réaliser une recette facile. On va faire un gâteau au miel enrobé au chocolat et noix de coco. Ce gâteau, il est vraiment léger et moelleux. سلام، مرحبا بكم معايا في قناتي وصفات تاليا. نتمنى تكونوا بخير. اليوم راح نديرو مع بعض هذا الجاتو تاع الحسل. عندنا بزاف في الجزائر نديروه، اللي ندخلو في شوكولا ونديرو له نواه كوكو ولا جوز الهند. هذا الجاتو فريمون يجي خفيف ويقطع لنا كميه كبيره. Pour réaliser ma recette, il me faut 4 œufs. بالنسبة للوصفة تاعي نحتاج بحبات بيض، 2 cuillères à soupe de beurre mou، زوج مغارف كبار يكونوا شوية معمرين تاع دهان. هنا تنجموا تستعملوا المارغرين ولا أي دهان. 500 مليلتر دو لي، هنا عندي نص يوطرو تاع حليب. أنا غادي نعبر بالكاس وهذا الكاس يفت 250. داك نوريه لكم. Une petite cuillère de vanille liquide. هنا عندي la vanille liquide. 375 grammes de sucre ou un verre et demi de sucre. هنا عندي 375 غرام تاع سكر، l'équivalent تاع كاس ونص. 4 cuillères à soupe de miel، عندي 4 مغارف كبار تاع عسل. 750 grammes de farine، l'équivalent de 3 verres. هنا عندي 750 غرام تاع فرينة، تجيني 3 كيسان تاع فرينة. et 16 grammes de levure chimique، هنا عندي 1.5 تاع خميرة كيميائية، 16 grammes. Alors maintenant je vais commencer la recette. Je vais mettre dans mon bol 4 œufs. هنايا درت حبات بيض تاعي في البول تاعي، غادي نخلط كلشي مع بعض. Puis je vais rajouter un verre et demi de sucre. Comme je disais tout à l'heure, le verre il contient 250 millilitres. هنا غادي نزيد فوق البيض تاعي السكر، عندي كاس ونص تاع سكر، وكل كاس يرفد 250 ملي. Je vais rajouter la vanille. هنا زدت مغرف صغيرة تاع la vanille. Puis 2 verres de lait. هنا زدت 2 كيسان تاع حليب، l'équivalent de 500 مليلتر de lait، نص يوطرو تاع حليب. et 4 cuillères à soupe de miel. هنا زدت 4 مغارف كبار تاع عسل. Puis 120 grammes de beurre mou, l'équivalent de 2 cuillères à soupe bien remplies de beurre. هنا زدت 2 مغارف كبار تاع دهان، تقريبا 120 غرام. هنا بالنسبة للدهان تقدروا تعوضوه بالمارغرين ولا بدهان عادي. Puis je vais battre mes ingrédients à l'aide d'un petit batteur électrique. وهنا نخلط ولا ندرب كاع المكونات نتاوعي بالخلاط الكهربائي. Maintenant je vais arrêter de les battre. Voilà, on voit bien que mon liquide il est bien mousseux. هنايا غير السائل تاعي يولي هكا رغوه، نحبسو تضرب. Voilà, et maintenant je vais rajouter la farine et la levure. Je vais tamiser ma farine. Voilà، انا هنايا غادي نزيد لا فارين تاعي الفرينه والخميره الكيميائيه. هنا غادي نغربل 3 تاع الكيسان تاع الفرينه، 3 كيسان فرينه. ندير الكاس الاول تاع الفرينه ونزيد فوقه كيس ونص تاع لا ليفور تاع الخميره الكيميائيه. هنايا الكيس تاعي فيه 11 غرام، غادي ندير 1.5. Voilà, là j'ai mis dans mon tamis un verre de farine ou l'équivalent de 250 grammes. Puis je vais rajouter un sachet et demi de levure chimique ou 16 grammes de levure. Pour la farine, je vais la rajouter en 3 fois. أنا هنا الفرينة غادي نضيفها على 3 مرات، كل خطرة غادي ندير كاس ونخلط.
puis mon deuxième verre de farine. هنايا ضفت الكاس الزاوج تاع الفرينه وغربلته. Et je viens de rajouter le troisième verre de farine. وهنايا زدت الكاس الثالث تاع الفرينه. Voilà, c'est ça le mélange qu'on obtient. Il reste quand même un peu liquide. هذا هو الخليط تاعي يجي كيما هكذا سائل ما يجيش ثقيل. Alors maintenant je vais verser ma préparation dans ce moule. Alors, le mien il fait 35 cm sur 25. انا هنا غادي نفرغ الخليط تاعي في هذا السني. هذا السني فيه 35 على 25 سم. Ici vous pouvez mettre du papier de cuisson au fond de votre moule. Pour ma part, j'ai étalé un peu de beurre sur mon moule avec un peu de farine. هنايا تنجموا ديروا في القاع تاع السني تاعكم ديروا شويه تاع ورق الطهي. انا عندي سني هذا تاعي ما يلصقش، زدت فيه شويه دهان وشويه فرينه. Je vais mettre mon plat au four. Mon four il est déjà préchauffé à 180 degrés. دونك غادي ندخل السنين تاعي الفرن اللي ساخنته من قبل على 180 درجه مئويه. وهنايا بالنسبه للطياب كل وحده والفرن تاعها. هذا هو الكاطو تاعي سيطاب. بالنسبه ليا دالي 20 دقيقه تاع طياب. Voilà, c'est ça mon gâteau, je viens de le sortir du four. Avant de le sortir du four, il faut vérifier la cuisson avec un cure-dent ou avec un couteau. Par contre, il ne faut pas ouvrir la porte de votre four avant 15 minutes de cuisson. Voilà, ici, il faut le laisser refroidir avant de le démolir. هنا خليته برد لي شويه وغادي نسيي نقلعه من السني. Voilà, là je vais couper mon gâteau en 4 morceaux. Et après je filme mes 4 morceaux et je les laisse au frais pendant toute la nuit avant de faire le glaçage. انا هنايا غادي نقسم هذاك الكاطو تاعي، غادي نديره على 4 تاع القطع. وهنايا يا تفيلموه يا تغطوه بسربيطه، سواء تخلوه على برا ولا تدخلوه للفريغو. انا نديره في الليل والغدوه الصباح نديره الكلاصاج نتاعه. Maintenant, on va passer au glaçage. Pour le glaçage, il me faut 700 ml de lait. هنا عندي تقريبا يطرو حليب، بدو تقريبا يطرو حليب. J'ai 250 g de sucre. هنا عندي 250 g تاع سكر، ولا الكاس تاع اللي عبرته به قبيله عبروا به دروك تجيكم كاس تاع سكر. 5 cuillères à soupe de cacao non sucré. هنا عندي 5 مغارف كبار تاع كاكاو مر. Et 120 g de beurre mou, l'équivalent de 2 cuillères à soupe de beurre. هنا عندي 2 مغارف كبار تاع دهان طري، نجمو تعوضوه بالمارغرين، تقريبا 120 g. Alors je viens de verser le lait dans une casserole. Je vais rajouter un verre de sucre, l'équivalent de 250 g. هنا ديت طاجين وفرغت فيه الحليب وزدت عليه كاس تاع سكر، نفس الكاس تاع قبيله اللي عبرت به. تجيني 250 g تاع سكر، نخلطهم ونديرهم فوق الغاز حتى يطبخ لي غايه، حتى يغلي. Voilà, j'ai placé ma casserole sur le feu et je vais porter mon lait à ébullition. هاي انا درتهم باش الحليب يغلى لي غايه حتى كي نقولوا حنا يفيض، ويلا غيركم تحركوه هكذا باش ما يلصق لكمش. Voilà, maintenant je vais baisser le feu pour rajouter le reste des ingrédients. Voilà, كي تشوفوا معايا هنايا غير الحليب يدير هذيك الرغوه ويطبخ، نقص له غايه ونزيد 2 مغارف كبار تاع زبده ولا تاع دهان.
Là, je viens de rajouter 120 g de beurre, l'équivalent de 2 cuillères à soupe. Et 5 cuillères à soupe de cacao non sucré. انا هنايا غادي نضيف الخليط تاعي 5 مغارف كبار 5 ملاعق كبار تاع كاكاو. هنا بالنسبه لي عايشين في الجزائر، عندنا في الجزائر هذاك الكاكاو الكحل هذاك يجي شويه مر، اللي دير تستعمل هذاك زيد شويه سكر. puis je vais mélanger mes ingrédients à l'aide d'un fouet ونخلطهم غاية بالخلاط تاعي تاع اليد. Maintenant je vais baisser le feu et je vais laisser ma casserole sur ce feu pendant 10 minutes. انا هنايا الفو تاعي غادي نقص له، الغاز تاعي غادي نقص له، وغادي نخلي الخليط تاعي ولا الطاوه فوقه 10 دقائق وهو يطبخ لي، بصح نقص له كاع. هي في البدايه خلوه حتى يطبخ كيما هكذا ويطلع، ومن بعد نقصوا له من جديد كاع كامل. يلق له يطيب كيما الشربات، يلق لكم تخلوه فوق الغاز 10 دقائق كيما الشربات، كيما طيبوا الشربات تاع الشاميه. Voilà, mon glaçage il est prêt. Il faut baisser complètement votre feu pendant la cuisson. Et après 10 minutes, on obtient ce résultat. هذا هو الكلاصاج تاعي سيوجد معايا، يجي كيما هكذا، يجي شويه ثقيل. نوريكم بالملعقه كيش يخرج. انا دروك غادي نطفي الغاز نتاعي. Là je viens d'éteindre le feu. Voilà, moi je vais rajouter 100 g de chocolat noir. Alors pour le chocolat noir c'est vraiment facultatif. انا هنايا طفيت على الغاز نتاعي، وهنا زدت 100 غرام تاع الشوكولاته السوداء. كما قلت هنايا الشوكولاته السوداء ماشي شرط، تنجموا تستغنوا عنها. maintenant je vais laisser mon glaçage refroidir complètement. وغادي نخليه حتى يبرد لي غايه. Voilà, maintenant je vais faire la dernière étape, on va faire le glaçage. Voilà, donc غادي ندير المرحله التاليه هي تاع الغلاçage. Ici je vais juste couper les extrémités. انا هنايا غادي نقلع كاع هذوك الاطراف تاع الكاطو، هذوك اللي تاع السنين الحاشيه كما نقولوا حنايا. puis je vais couper chaque morceau en 3 ونقطع كل قطعه ل3. انا هذيك الحاشيه اللي بقات تاع الكاطو سواء تاكلوها كيما هكذاك ناتور، ولا ديروها بوب كيك للصغار اللي عندها صغار، دير بوب كيك ولا ماغنوم كيك. Je vais les filmer, je vais les laisser pour faire des pop cakes pour mes enfants. Vous pouvez aussi les manger nature. Voilà, pour la décoration, on a besoin de notre gâteau. Là, j'ai mon gâteau. J'ai de la noix de coco. Et mon glaçage au chocolat. وانا هنا بالنسبه للديكور غادي نبدوه. بديت الكاطو تاعي، هنا عندي نواه كوكو كورابي ولا جوز الهند. انا ما لقيتش هذيك غشينه، عندي غير هذا رقيقه. وهنايا الكلاصاج تاع الشوكولا، ها هو كي يبرد يولي هكذا، يولي ثقيل. Je vais d'abord commencer par tremper mes morceaux dans le chocolat. هنا غادي ندخل القطعه نتاعي تاع الكاطو، غادي نديرهم في الكلاصاج اللي صنعناه. وهنا بمغرف كبيره ولا فرشيطه نسي نقلبه حتى ندخل غايه فيه هذاك الكلاصاج. هنا ما تخموش، ماش غادي يتشمخ لكم باسكو الكلاصاج تاعكم كما يجي ثقيل، ماش غادي باسكو خليناه يطبخ وتقال معانا. puis je vais placer les morceaux dans un passoire ou égouttoir. هنا غادي ندير لي مورسو تاعي، ندير الكاطو تاعي في الكسكاس ونخليه يفطر غايه.
Voilà, et maintenant je vais enrober mes morceaux de gâteau avec de la noix de coco. دونك غادي نغلف كاع لي مورسو تاعي تاع الكاطو، القطع تاع الكاطو بالجوز الهند ولا نواه كوكو. Voilà, je viens de finir le glaçage. Voilà, maintenant je vais le placer dans une boîte et je vais le mettre au frais. Et pour ce gâteau, vous ne pouvez pas le laisser plus de 48 heures à l'extérieur. C'est pour ça, moi, je le mets au frais. Parce qu'en fait, je fais le glaçage avec du lait et du beurre. انا هنا الكاطو تاعي غادي نديره في علبه وغادي ندخلها الثلاجه. هذا الكاطو ما تنجموش تخلوه اكثر من يومين ولا 3 ايام على برا، بس الكلاصاج تاعه درناه بالحليب وبالدهان ما يصبرش على برا. ثم ديروه في الثلاجه وكلوا على حسب ما تاكلوا بالطرف وقطعوا. داك نوريكم كيفاش غادي نقطعه. Voilà, c'était ma recette d'aujourd'hui et j'espère qu'elle vous a plu. On se retrouvera avec une nouvelle recette et une nouvelle vidéo. À la prochaine, au revoir. هذه هي الوصفة تاعي اليوم، نتمنى ان شاء الله تكون عجبتكم. نتلاقوا المرة القادمة بوصفة جديدة وفيديو جديد. سلام.